دههای ساریداشت، ناحیه سانگوار. ساریداشت یکی از دههای خوشباد و هوا و زیبا منظره ناحیه سانگوار بوده. صبح بسیار تراوت بخش و معطر دارد. باشندگان این گوشه دیار سپیددم کاری خود را از دوشیدن گاوها آغاز کرده برای خوراک صبحگاهی اهل عائله آمادگی میگیرند. هنگام دوشیدن گاو قاعده‌های اساسی آن تازه شستن داکه و ظرف شیردوشی امری حتمی برای هر یک بانوی خانواده می باشد. شیر یکی از غذاهای اساسی مردم این دهه است. در خانواده که شیر و دیگر غذایی از آن آماده کرده شده باشد، در آن جا فیض و برکت دائمی است. چنین میپندارند مردمان این ده. در دهات اصلا سحرگاهان از شیر که بسیار غذای لذیذ و خوش‌طعم میباشد هر گونه انواع خوراک آماده میکنند. شیرچای معمولترین نوع خوراک تاجیکان است که عنقریب در تمام گوشه های کشور سحرگاهان آن را استعمال میکنند.
чорводорӣ ва нигоҳубини он дар деҳот аз ҷумла дар деҳаи Саридашти ноҳияи Сангвор шуғли доимии бошандагони ин ҷо буда. қариб дар ҳар хонадон гову гӯсфанд ва буз ҳамчун рамзи боигарӣ ва дороӣ парвариш карда мешавад. мардуми ин деҳи хушманзар ҳар субҳ чорвои худро ба саҳро равон мекунанд. ин ҷо нигоҳубини чорво бо навбат хона ба хона бо як тартиб муайян шудааст. ҳар хонавода дар навбати худ аз тамоми корҳои дигар даст кашида ба хизмати ҳамдеҳагон гуфта ба нигоҳубини чорво фақат як рӯз аз субҳ то шом масъулияти бардоштдоштаи худро бе ягон каму костӣ анҷом медиҳаду шомгоҳон бармегардад ва рӯзи дигар ҳамин корро ҳамсояи дигар анҷом медиҳад.
بار کنیم آسیا بریم. ساکنان دهی سریدشت اصلا انواع خوراک و غذای خود را از زحمت دست خویش جمع آوری میکنند. مهمترین انواع غذایی در این دهه دوردست نان می باشد که آن را از حاصل گندم کاشته خود به دست آورده در آسیاب که امروز قریب از بین رفته است وارد میکنند. واسطه اساسی رساندن گندم به آسیاب مرکب محسوب می‌یابد. گندم در آسیاب سنگی طبق گفته خودی ساکنان این دهه نسبت به دیگر نمودهای آسیاب‌های برقی معاصر خوبتر کوفته شده میده می‌گردد. همچنین نان آسیابی سنگی نسبتاً لذیذ و خوش‌طعم و زود هضم شونده است. زنان با عنوان دهائی سریدشت ناحیه سنگوار مهارت بلندی نانپزی را می‌دانند. از آرد گندم نمودهای گوناگون آن را آماده ساخته روی دسترخوان خویش می‌گذارند.
زنبوری اصل پروری در دهی سریدشت ناحیه سانگوار شغل دائمی و پسندیده ساکنان این موضع خوشباد و هوا می باشد. این شغل که به واسطه به انسان منفعتی زیاد می آورد، همچنین واسطه خوبی روزگذرانی نیز محسوب می شود. فصل تیر ماه ساکنان دهی سریدشت اصلا به جمع‌آوری حاصل سیب و ناب و دیگر نمودهای میوگی مشغول شده. برای از سرما حفظ نمودن و در زمستان به فروش برآوردن آن میوه‌ها را در تخخانه یا خانه‌های مخصوص که حرارت معتدل دارند نگهبین می‌کنند. برای زمستان گذرانی باشندگان این دهی دوردست از روزهای گرم تیر ماه زرنیسار ثمرناک استفاده کرده هیزم و دیگر لوازمات ضروری خود را جمع‌آوری می‌کنند تا فصل سرما را به مشکلی پس سر نمایند و بهار به کم و کاستی برسند.
дар воқеъ рӯзгор дар деҳот оромиву осоиштагӣ ва зебогиҳои зиёде дорад. ин ҷо кор дар саҳро ва боғудаш машғулияти доимиест ки ҳар рӯзаш самар ва ҳосили фаровон меорад. зебогиҳои табиаташ дар ҳама фасли сол ба инсон хушҳоливу болидарӯҳӣ ва илҳом мебахшад, ки ин ҳамаро танҳо шумо метавонед дар кӯҳистони тоҷикистон дарёбеду аз он лаззат бубаред.